چھاپکاریں چنگیز، تئی برگ ءَ پد بلوچی درائیں اکیڈمیاں وتی یک مشترکہ بیانے ءَ گوشتگ، چھاپکار دز، نشہ ءِ واپاری یا کشندہ نیاں کہ روچ ءِ رحمانی تو آیاں چست کن ئے۔ علم و ادب ءِ جہدکار چنگیز ساحر آجو کنگ بہ بیت۔ اگاں ناں ما درس پہ زور آوارجنی ءِ بگیری ءَ زہرشانی کنان ءَ کتابک شنگ کنیں و چد و گیش وتی اکیڈمیانی سرا سیاہیں بیرک مک کنیں و دیم ءَ زہرشانی کنیں۔ بلوچستان ءِ تہا انسانی اگبالانی لگتمالی ءِ جنگ ءِ نپوار کئے کئے نہ انت؟ کئے انت کہ پہ لاپ شدیگ نہ انت؟ کئے انت کہ پہ وتا شملگے شوہازا نہ انت کہ اودا وتا پہ پگارے، پنڈے، گرانٹے، ٹیکے یا پہ شگرانہ ءَ جاہ بہ دنت و وتی لاپ ءِ دوزہ ءِ آسا کمو سارتر بکن؟ گڑا ما جنگی نپوار نہ ایں۔ او اے راستے کہ بلوچستان ءِ جاور ترسناک انت۔ ما پہ کئے کئیا گپ بکنیں؟ ادا روچے یکے برگ بی۔ چنگیز، تو و زندان ءَ باریں چونیں آزار سگگا ئے، بلے تئی نام ءِ دیما لبز چھاپکار و تئی عکسانی تہا دیما ایریں کتاب چہ تو گیش درد سگگا۔ ما اشکتگ کہ قلم وارا زور مان، بلے ما و قلم اناں، کیبورڈ کارمرز کنگا ایں و مئے کیبورڈ ہیک کنگ بوتگاں۔ لنکک کمو سراں کہ چیزے نبشتہ بکنیں، بلے ہیکر اشاں گار کن۔ ما کمو تئی بابت ءَ نبشتہ ہم کتگ، انگت شنگ نہ ایں، بلے گوشئے اے دمان آ دمان ہیکرے کلوہ کئیت، گوں سہرچمیں بیہاری ءَ ہکلیت کہ کور کن اشیا، تئی پگار، گرانٹ، لاپ ترا دوست نہ زاناں۔ و بس ہمے ہکل لاچار کنت کہ گنگ بہ بئے، وتا تسلا بدئیں کہ تئی بیگواہی ءِ سرا گپ کنگ وا منی کار نہ ایں۔ ہر کس پہ وتی کارا۔ چنگیز، تو بیگواہ ئے، ما ہم بیگواہ ایں۔ تو بس وتی کارگسا نہ ئے کہ کار بکنئے، ما وتی کار و گسا ایں کہ کار مکنیں۔ تو کتاب چھاپ کتگ، برگ بوتگئے، ما ہمے کتابانی چھاپ کنگ ءِ بگیری ءَ کوکار کنیں، داں برگ مہ بئے۔